بلوچ راج، مرچی دہمی روچ ایں کہ گوادر ءِ مردم سیلاب و ہمے ریاستی آفت ءِ وجہ ءَ شہ بے لوگاں و بے روزگاراں۔ ہزاراں مردمانی لوگ پروشتگاں، ہزاراں مردمانی روزگار آیاش پلگ بوتا اور ہمے مردم آسمان ءِ جھلا انچو بے سر و سامانی ءِ توکا نشتگاں۔ مئے راج ءَ اے وڑیں سختی ٹائم ءَ مئے کمک ءِ ضرورت ہست۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ سیلاب ءِ متاثرینانی کمک کنگ ءِ واستہ گوادر ءَ یک مرکزی کیمپے اڈ داتا و ایشاں شہ ابید سرجمیں بلوچستان ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ رضاکار امدادی کیمپ جتگاں و ما شمئے درستاں شہ دست بندی کنیں کہ ہر جاگہ کہ کیمپ جنگ بوتا ہمودا وتی کمک ءَ بدیئے و گوادر ءِ مردمانا مرچی انگت ءَ دہمی روچیں کہ ایشانی لوگانی توکا آپ استیں۔ آپ ءِ در کنگ ءِ واستہ مشین، خوراک، راشن، شیلٹر، بازیں مردم انچیں استاں کہ آ سرکاری جاگہانی توکا کپتگاں و آناں لوگ نیستیں۔ اے چیزانی واستہ ما شمئے درستاں شہ دست بندی کنیں کہ وتی مخلوق ءِ کمک ءَ بکنیں و بلوچ یکجہتی کمیٹی ءِ ہمراہ داری بکنیں۔ و مئے یک رابطہ ما ذریعہ جوڑ کتا و کسے کہ ہر جاگہ کیمپ جنگ لوٹی مئے گوما رابطہ بکنت۔ و کسے در ملک ءِ ہر جاگہ کہ مردم استاں، آ گوادر ءِ سیلاب متاثریناں کمک کنگ لوٹاں، آ بھی مئے گوما رابطہ بکناں۔ اے سختیں وھد ءِ توکا گوادر ءِ مردم مارا چارگ ءَ ایں، وتی راج ءَ چارگ ءَ ایں کہ اے سختیں وھد ءِ توکا، اے سختیں حالت ءِ توکا ما و شما بیائیں، وت دیما بیائیں، ایشانا کمک بکنیں۔ سرکار و سرکاری ادارہ انچو کہ آنی حیثیت ہمیش ایں کہ آنی سرا باور کنگ نہ بیت، گڑا وتی عوام ءِ، وتی مردمانی وت کمک ءَ بکنیں۔ منتواراں۔